نواں نواں جلے بندہ دبئی آندے، پتہ تے کشے دا کائنی ہوندا کیا ہے کیا نہیں۔ ہووے میں جا ان پڑھ جاہل دیہات دا۔ آیا ایئرپورٹ تے لتھاں ٻاہروں، تے عربی کھڑا ہا ٻاہروں لمبے قد آلا، گھن آئے میکوں مزرعے تے، مال دا مزرعہ شزرعہ ہئی، ٻلہائس تے میکوں ولا عربی اچ آہدے، میں کیا پتہ عربی اچ کیا آہدا پیا، میکوں آہدے عربی اچ، انا بکرہ اجی شغل ترتیب سوا سوا، بکرہ سوا سوا۔ میں کیا پتہ میں کیا آہدا پیا، جلے بکرہ آکھیس میں سمجھیا آہدا پیا ٻیلی ٻکرا کھڑے ایکوں کوہ۔ تے سوا سوا آکھیس ٻیلی میں مرچاں تے وسل ٹماٹر گھدی آواں۔ او آکھی ڳئے پیا میں خدا ٻکرے کوں ولیٹ شلیٹ چا کیتے۔ کپ ٹوک کر رکھے میں۔ او انتظار ٻیٹھا ٻیلی جوان وسل ٹماٹر گھنݨ ڳیا وا تے ہݨ آندے ٻکرا کھانداں۔ خدا او ولدے ڄہاڑے ول آئے، ولدے ڄہاڑے ولے اوں ݙٹھے ٻیلی کیا ٻکرا کٹھا کھڑے، جوان دے ابو تریویں سر تے ہتھ رکھیس، آکھیس لا حول ولا قوۃ، چا کے ساوے رنگ دا پیمپ شروع تھی ڳئے، بھیڑ کٹیس۔ اتنا کٹیس، اتنا کٹیس جو جان تے نشان تھی ڳئے۔ تے مہربانی کرو، جیڑھا نواں بندہ آوے نا، بغیر پچھے کم نہ کرے۔ ہک تے عربی آندی ہے، نہیں آندی، کہیں کولوں پچھ گھنے، نہ تے میݙے آلی کار ݙیکھو، اے ݙیکھو، لتر کھا کھڑسی۔